مزید تفصیلات دیگ ءِ واستہ عمر ماجد پنجگور ءِ رپورٹر گوما گپ ءُ حال کاں۔ جی عمر، آر ہسرمند ءَ چے چے جنجال دیما پیش ایں؟ جی بانک، شما چو سرپدے کہ 4 ماہ ساری بلوچستان ءَ بشی کہ طوفان اتکاں، چی تہا ڈسٹرکٹ پنجگور ہم سک متاثر بوت کہ ادا سک باز گس جاگہ مخلوق ءِ کپتاں، آپا برتا، ڈگار و بندات برتا۔ بلے تنی وقتی 4 ماہ گوزگا، تنی وقتی سرکار ءِ نیمگا اشانا ہچ وڑیں مدد و کمک کنگ نہ بوتا۔ چونکہ پنجگور یک سرد علاقہ ءِ، ادا استیں ہنو سردیانی موسم ءَ نوں مخلوق چہ ڈنا کپتا، وتی ہما کڈ کہ بلوچی بستگش یا کہ سرکار ہما ٹمبا تمبوی کسانیں داتگا۔ نوں ایشی تہا اے سردی ءَ سک باز پریشان آں، مخلوق ءَ چار دیواری ہما پردہ بوتا، بلوچی علاقہ ءَ مخلوق ءَ پردہ کرتا، پردہ بھی نیست، مخلوق سک پریشان ہیں۔ عمر، بگوش انچو کہ تو گوشگا ات، مارا تفصیلات دیگا ات کہ استی جنجال، ہار اثرمندانی جنجال دو سری بوتگا، انو سردی ہم، سارتی ہم اودا بندات بوتگ۔ تو مردم وتی گزاریا چو کنگے اور انو ہار اثرمندانی چے چیزے ہشت ضرورت ایں؟ اچھا، آ وقت یک سکیں استیں گوں ہر جنجالاں دیمپان انت، آہانی ضرورت مستریں و ہما گس انت کہ آ ڈنا کپتگ انت، بغیر چھت ءَ استیں، آیاں ساری وتی زند گوازینتا۔ چونکہ ساری ءَ گرماگ بوتا، آ روچا استیں ساہگی ءَ نشتگاں، شپا استیں ڈنا وپتگاں۔ بلے نوں کہ سردی ءِ موسم ءَ، مخلوق ءَ را استیں گرمیں کمرہ ءِ ضرورت ءِ، مخلوق ءَ را پوشاک ءِ ضرورت ءِ، مخلوق ءَ را آچ ءِ ضرورت ءِ، بلے اے مخلوق ءِ کرا ہچ چیز اے وڑیں ہما سہولت نیست۔ سرکار ءِ نیمگ ءَ تنی وقتی اے مردمانا چوشیں استیں مدد تے کنگ نہ بوتا کہ اے وتی گساں جوڑ بہ کناں۔ اے درا غریب مردم بوتگاں، مزدوریں مردماں، اے گران بہائی ءِ تہا گوشاں مئے کرا اینکا استیں زر نیست کہ ما وتی مدد ءَ وت گس بست بہ کناں۔ ہمے خاطر ءَ اے مخلوق سک بزگیں، سک پریشان ایں۔ مرچی وشنی وتی مشت ءَ دورہ کرتا، اودا مخلوق ءِ حالت سک خراب ایں۔ مخلوق یعنی کڈکی ءِ تہا کپتا کہ اودا نہ سردی داشتا، نہ پدا زمستان اگہ ہور بیا نہ ہورا داشتا، مخلوق سک پریشان ایں۔ اچھا عمر، مارا بگوش انچو کہ تو گوشگا ئے کہ استی مہلوک پریشان آں، شما وت شتگ ءُ دورہ ہم کتگ، تو اودے پی ڈی ایم ءِ سرکاری نمائندہ یا کہ اودے منتخب جو گچینی نمائندہ آں، آئینا ہچ ہار اثرمندانی کمک نہ کتگ؟ اچھا بانک، اے ٹائم ءَ کہ ہور آماچ بوتگ ات، ادا سرکاری نمائندہ اتکگ انت، جو چیف سیکرٹری شکل ءَ بہ بی یا کہ علاقے صوبائی وزیر میر اسد شکل ءَ بہ بی یا کہ پی ڈی ایم ءِ نمائندہ با، آیاں اتکا علاقہ ءَ تر و تاب کرتا، علاقہ چارتا، ہما وقتی طورا کہ ہما ایمرجنسی ءَ کہ ہور ہرگ بوتگ ات، آیاں اشان راشن دات، اشان تمبو دات، بلے آ عارضی چیز ات۔ نوں اے مردم مستقل وتی استیں گس و جاگہ لوٹاں، نوں سرکار ءَ سروے کرتہ، ایشانی ہما نقصانات لکھتگاں، بلے حکومت بلوچستان نیمگا تنیگی مخلوق ءَ را اے وڑیں زرے دئیگ نہ بوتگ کہ آ پہ وتا گس و بان و بازگیر بست بکنن۔ نوں یک تمبوے داتگ انتش، نوں تمبو ءِ تہا نوں یک فیملی است، ہپت و ہشت مردمے تمبو ءِ تہا چون نشت کن؟ ایشی تہا کجا آچ روک کن، ایشی تہا کجا کنور جوڑ کرتا؟ یا کہ است آئی چاردیواری کپتا، آ روڈ ءِ سرا بے پردہ بلوچی علاقہ ءِ است مخلوق ادا پردہ ءِ سکا بچے انت۔ ادا نوں اے چیز ہست، سرکار ءِ مطلب کمکے بوتہ، بلے آ وڑ کمکے نہ بوتہ کہ آنی ہما درد دوا بہ بیت۔ اچھا، عمر، مارا اے بگوش کہ پنجگور ءِ کجام کجام دمگ گیش اثرمند بوتگ؟ چہ پنجگور ءَ ہور آماچ ءَ و مطلب تیوگیں ڈسٹرکٹ پنجگور اثرمند بوتہ، بلے یک علاقہ ءَ را سوردو گوشاں، مری آباد، کہ اودا و سک باز تباہی بوتگ ات۔ اودا مخلوق ءِ گسان آپا برتا، دگہ یک علاقہ وشبود، گرمکان، خدابادان، اے علاقہ بھی ہم بازیں جاگہ ہست کہ ہما جہلیں علاقہ بوتگا، کورش 5 نمبر بوتگا، ادے بھی جاگہ بوتگا۔ باقی چشی چہ ہمے پنجگور ءِ کوچگی دمگ ہستاں، پرومیں، گچکیں، گوارگون، کوہبونیں، ادا مخلوق ءِ ہما زری بندات بوتگ انت۔ اے بھی تیوگا ہستیں ہما ہور آماچ ءِ دیما بوتگ انت و مخلوق چہ ہما کہ آیاں وتی گزر بسر کرتا زمینانی سرا، اے بھی ہم تباہ بوتگ انت۔ باز منتوار عمر ماجد اپڈیٹ دیگ ءِ واستہ۔ پنجگور ءِ رپورٹر عمر ماجد مارا اپڈیٹ دیگ ءَ کہ پنجگور ءَ ہار اثرمند آیانی جنجال استی دوسری بوتگاں، سارتی ہم اودا اتکگ اور مردم وتی مدد وتے ردا آیانا کسانی کڈک بستگ ءُ کمک ءِ راہ چاراں اور سرجما بحالی ءِ واستہ سرکار ءَ چہ امیت کنگیا، سرکار ءَ چہ لوٹ کنگیا کہ آیانی بحالی ءِ واستہ گامگیج زورگ بہ بیت۔